اللهم صل على محمد وآل محمد، عظم الله لكم الأجر يا شيعة بقربي محرم وما هي إلا أيام. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية أمير المؤمنين، الصلاة والسلام على سيدنا ونبينا وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين، أما بعد، السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين. ڈیرو قدر منو، عزت منو، دا موسسہ باقی العلوم نجف طرفنا ازداری ادیمو ذمہ داریونی موضوع سراتو سو بخدمات کی حضیر شویم. دا محرم الحرام آغاز دے، یقیناً سو محرم میاشتا یو عظمتو بزرگی چختنا دے، خدای سره د محرم میاشت ډیر لوی عظمت دے. محرم یعنی اخپل ځان عشق حسینی کی کومی روخی بهیږي هغوی سره معطر کول یو نما دے. محرم یعنی د غام یو موسم، کال کی هر یو خپل موسمی، اما محرم دا د غام یو موسم دے. که سرګې وغړوئ، که انسان چیتا د محرم، د عاشورا، د حسین، د مظلوم، د کربلا دا غنمې چې واوري، خود به خود د انسان سترګو کې وخې رځي، زړه یې نرم کیږي. او محرم انسان سره د توبې قبلولې دپاره یوه بهترینه ذریعه دی چې انسان توبه قبول شي، هغه د محرم میاشته دی. احتمام د توبې وکي انسان ځان دپاره، ځان توبهګار جوړ کړي، ویلي د خدای دروازې د حسین عظمت واجینا، د حسین عزادارو ته خلاصی دي. لکه څنګه انسان روزی کی معاف کیږي، لکه څنګه انسان ذلحج میاشت کی معاف کیږي، اندیشان سره محرم هم د توبې و عظیمه میاشته ده. تو سسترګي وګړوئ، حضرت آدم علیه السلام کلا توبه کولا، آدم علیه السلام خدای ته د پنځتنې پاک نامو کلا وسیتا ویرکڑلا، امو کلا دا حسین نمائی جبرائیل نواری دلاو تیویویلا، جبرائیل دا حسین چوک دے، چا دیوا جینا چا کلا دا دینا ما مو واری دلا، ایمو زڑ مغموش ولو، غمزداش ولو، جبرائیل بیا طولا دا کربلا واکی آو تا مفصل بی نوی، نا دا آدم سترگو نا وخی لڑلی، با ایدا ننی چا دا آدم آغا وخی دا آغا دا توبی و سباب جوش ولو. نسنگی دا انسان محرم نگدی کولی موسم رسی، دا غا انسان زل مغموم کی گی، غمزدہ کی گی. محرم دا محبت یو درس ورکوی، محرم دا مینی یو درس ورکوی، محبت ورولی یو درس ورکوی، دا اتفاق و اتحاد یو درس ورکوی. زبدہ ویم چا محرم که خلکو داغ نظریه جوڑه کری زده صرف شیعو سره خواسته، نه، یو غلط سوچ دیده بل مسلک والا چه اغاویی چه داغ محرم دادی مذهب جعفریه یا دا تشیع ایوا لیاره ده. بلکی امام حسین علیه السلام کما قربانی و امام حسین علیه السلام کم دا ظالم مخت و دردل و اغا کی یو درس دسی ورکیو چا اغا دا انسانیات بچاو دا پارو. امام حسین علیہ السلام قیام اغا دا طول انسانیات بچاو دا پارا شوی دے، و مذهب سرا، شیعو سرا، اہل سنت سرا خواست نده.
ازک ازدسی آیام چوک داغا دعوا لری اگا کم مسلک و مذہب سر ویلی تعلق نلری اگا داغا دعوا لری چا ایمو محبت دی رسول اللہ سر پکار دی اگا حسین سر محبت وی خپلو مجلسو کی پکار دی سمو توسو اٹولا برادران اہل سنت ہم شریکو ویلی حسین اگوی مسر شریک دی و داغا محرام منو کولا نن ندید سے مثلا احتمام دو مجلس و انسان وکی محرام ہاری و امام زمانی کی منو شوی دے دا کربلا وکی آن نو شوی رسول اللہ محرام منو کرے دے دا حسین غام کی جوڑی دلے دے زا اغا وکیوت مفسر نبی نوام امام صدیق علیہ السلام محرام منو کرے دے امام رضا علیہ السلام محرام منو کرے دے خپل کور کی بدو فرش عذابی و گڑا والو اگر کی بھی مجلس کا والو جڑو بھی کا والا فریاد بھی کا والو سید سجاد مولا محرام مستقل مناو کڑلو ہاری و امام زمانی کی محرام مناو شوے دے خو انداز مختلف دے خو نن سبا کم محرام مناو کی گی صدا صرف تشیع سرا خوص دے دا دیشیا و یو پہچان جوڑ شوے دے اڑنو محرام یعنی دیشیا و یو پہچان محرام ازدری دا امام حسین علیہ السلام مطام دا دی ایمو جسمو کی ایروح ہونتا مثال لری لکہ چنگی جسم بغیر دروح نشی پتے گی دائی تشیو بغیر دا ازدری نشی پتے گی دائی انو یو قدم دی نمو رستکی گو دی دنیا ہاریو تکات کچیری دا خبرمو بونتی زمیی سو محرام نبشیا لوس وخی نا مو محرام نبری گدو مخبل سرونا دینا مخیہ ویر کری دی بیابا قربانی ویر کرو اما ازدارینا دا امام حسین علیہ السلام یو قدم رستا نخلو ویلی ازداری کی دی مو مذہب زندگی دی دی مو زندگی کمو زندہ یو نمو ازداری سر زندہ یو منا ازداری وخستلی شی مو زندہ پتی کولا نگوڑو نووس ازداری دا یو نوے کار ندے ازداری یعنی دا ظالم مخت ودردال دا مظلوم مرگیلتے کول او ظالم ہارے و مسلک و مذہب کی ویلی نوی پکولے سے انسان دا اغم مخت ودری گی امام حسین علیہ السلام دی کربلا دا غد درس پکولے سے انسان وخید سے دا ظالم مخت ودردائشی انسان ولو دا ظالم لخکر دیری زیادی ویلی نوی حسین یکو تنہا بھی لوڑ بھی بیایا دا ظلیم مقابلہ انسان کولے شی ازداری یعنی دا رسول اللہ یو سنات ازداری یعنی دا ائمہ یو سنات ازداری یعنی دا امام زمان علیہ السلام عجل اللہ فرجہ الشریف مسر یو امانات دے دا پکر دے موتا سو احسانی طریقی سردہ کا ازداری منو کو اس دقی ازداری کی اچوت سے ذمہ داریانی دی اٹولو نا وٹا ذمہ داری ازداری کی اغاد اہل منبر والاو دے ویلی دشمن ازا لگیا دی اغا ازداری خرپولی کشش کبی اغا ازداری کی دا بدعاتو ایجاد کولی کشش کبی اغا ازداری تا ایوا غیر دسی نما چا اغا انسان سرا تعلق نلری دسی نماویر کوی دسی شیان چا اغنا فساد رچی اغا ازدارے کی چوی نا ازدارے دا امن یو پیغام دے ازدارے دا منی یو پیغام دے دا ورورولے یو پیغام دے اغا دخمان غوڑی چا ازداری خراپا کی خو ٹولو نا غٹا زیمہ داری دا ازدارے بقا دا پارا اغا دا علماء دا اہل منبر حضراتو دے اہل منبر چاہی اغا ذکیرین دی چاہی اغا علماء دی چاہی اغا طلباء دی ہر چوک سے اغا دو حسین ذکر کبھی اصل ذمہ داران انداغ خالق دی ویلی دوی پکار دے چا خالقو تا اصل ازداری و خائی اصل ازداری نے معلوم کی چا ازداری اصل چشے دے زیو چو نکاتو طرف تا اشارہ کوام ازداری دو علماء و دو جوانان و ذمہ داری دے علماء پکار دے چا ازداری بی نوی نبی ایدیشان سر بیان کی چا آغا مستند روایاتو نا ازداری بیان کی
احادیث و واقعات آغا اغا مستند دی، دلیل سر دی، معتبر دی، مغا بیان کی اغا واقعات اغا معتبر دی، اغا مصائب اغا معتبر دی، حتی امکان کوشش و کی چه مغا بیان کی خلق و ذهنوں کی کمی شبه پیدا شوی دی اغا وریا کی دا دی علماء و ایوازی مداری دی طولنا وقت ذمہ داری دو علماء دا غری چھ محشری کی کم بدعات کی گی اگو بدعات و طرف تا علماء پکار دے چھ اشارہ ہو کی ویلی مذہب حقا مخلوط شوانا دا ایوی زمانی کیا ندے شوی چھو ایمو مذہب کی دسی رسم رواج مختصر دسی رنوزی چھ آغا بیا تفصیل سر بیا نیگی و دے اگو جدا کوالا دین بیا ممکن ہم نوی پکار دے چھ اوال نخار متوجہ کی چھ دا دین دے دا غبید آد دی دا گنا پکار دی چه انسان خبر وی دا دیو علیم دیو صاحب منبر زیمه داری دیو دونو و آغا سی رسومات چه آغا بری صغیر که بیا خصوصا وطن عزیز پاکستان و بیا ایمو چو کما ایریا دی دا پختو شبی خصوصا کرم علاقه کچیری دسی رسومات چه آغا دیمو ازاداری ترانو تی دی و علیم تا پاتا دے چا داغا یو رسم دے داغا ازاداری ندے دا داغ علیم پکار دے چا داغی ازاداری کی دا داغ رسم ذکر وکی چا وڑونو داغا ازاداری دے داغا رسم دے دا رواج دے چاگنا توسو جنو شیانو طرف تخپلا متوجہ کی گوی چاگنا گوڑم چا بیانی کم خو علیم تا پکار دے چا آغا آغو بدعاتو و رسماتو طرف تا ہم اشارہ وکی رکتامی وکی آغا رسومات ختم کی ایو اصل ازاداری منو کی و بل ازاداری کی دا دی علماء ایو ازیم داری و ازاداری کی دا عوام ایو ازیم داری دیوڑنو انسان دا ما ایچ بس ازاداری دا دی منبر والا او کرده ذکر کا والا منبر والا او کرده مسائبین والا منبر والا او کرده قربلا بندی تحقیق والا دی منبر والا او کرده حسین کیوں بندی تحقیق والا منبر والا کر دے نا حسین یو سمندر دے ہر چوتا پکار دے چا اگا ددخ سمندر ددخ نجات کشتے اگا پکار دے مطالعہ وکی یو جوان چا اگا مجلس تا چی اگا ذمہ داری دارے یو زوا یو ازدار چا اگا مجلس تا چی اگا ذمہ داری دارے چا اگا دم مجلس آداب و نزان خبر کی مجلس آداب دادی چا طور جمعید چاولی دی مخموم روانی بیاری کی دکا غمزده کور تا ویرچی یا دی چا جنازی کی شرکات کوی غمزده روانی دسی غمزده لارشی متمخانی کی کینی آداب سرکینی خندای دینا و نشی سگرٹ و کی و نچ کوی نسوار و کتال نکی دسی شیان چا آغا حد کی مجلس دی آغا حرکات آغا نظرونا چا آغا تا استا دستا گڑاوی پکار دے آغا و نکی ویلی تا دا اخ پارشتا چی تا دا اغی ازہانی تا چی چکوم ازہانی تا دا سید سجاد مولای آرہ چی پارک چورا کبی تا تا حسینی کی متنفانی کی پارش چوالے شوی دے پارش بندی کینی تا کیا وی دیوال تا کینی سید سجاد مولا دا دغی ازدارے ازمات موتا تا دسی خیی چا آغا دی ازدارو چپلو بٹانو چپلو یو شارم پکار دے اگو خالکو تا اگا ازادرے کی ایوی نوی جوڑی کوشش دی حال سرکوی چما کا ایما جوڑا خالکو اکسی ایما حرکات خالکو اکسی ایما ویخت خالکو اکسی ایما بلین خالکو اکسی جوانان عزیز ازادری چو چورا منو کا ہوئی پکار دے چا عدب و احترام سرے منو کوئی کمی ازادرے کی عدب و احترام خیال وسطلش والوی مقبول ازادری مغا دے اصل ازادار مغا دی دویم دا چه اوام پکار دی چه ازاداری مقصد نخباری ازاداری سینه تا گزار ویل کولی نما نده چیگی دی دی که سواب دیر زیاد دی جان پکار دی چه انسان ووی خو ازاداری یعنی ده هر ظلیم خلاف شوانا ازاداری یعنی هر و مظلوم مرگلتی کولا ازاداری یعنی حق پرستی ازاداری یعنی ورورولی ازاداری یعنی مینا کچیر دی مو تا ازاداری دی نخلی دی علماء چی چو زمداری و اگوی تیوی نکتی بلا مزهن کی روغ للا دا اغ علم ایوا زمداری دایا لی چا دیو کلی تا لالا لی اغزی کی تا مولانای
تا طالب علمی تا صاحب ممباری پکور دے چا اخکلی کی کچیری تونا کی گی جامع المنز وطا وقا دا اللہ سوری جی چا جامع المنز سا اگوی المنز سا عداد چی وزو تا وخیا غسل وطا وخیا مسائل وطا وخیا اندیشون سا کچیری اخکلی کی بی اتفاقی دے اتفاق تراب تے گوزا دوا مرور دی اگوی خلی کولی کدا موخا ویلی از درے مقصد صرف اور صرف دانا دے چا انسان ممبار تا وخی جی گی چشے پڑو کڑی بیاغا خال کو توئی بیاس بیل روٹین پا مطابق نا پکور دے چا دے خال کو معاشرے کی چورا ضروریات دی صاحبانی ممبار پکور دے آغا خاتم کی وہ مغوی ضروریاتو نیدی نظیر وی و دے عوامی و بلا زیمہ داری پکور دے چا دے کربلو مطالعہ انسان وکی پکور دے چا کربلو نا جان خبر کی مجلس تلوڑ شی زدہ نیا یم چا مجلس موبائل نیما ورا مجلس تا نیٹ نیما کسا ٹی وی نیما کسا دور حضیر کی مشتہدین اعظام ہم اندائی چا تو کچیری از خانی تا چی بیا پکور دے چا ڈاکٹر چا چی تے خیلی دی جبرو چا والا موسک چا والا ڈیٹول استعمال والا اگو نی عمال وکا از خانی تا لوڑ شا متم خانی تا لوڑ شا کب یا خونی کی کینی بیا یو خروخ علیم وورا اغنا چا شیستا کا خو ضروری دارے چا تا از خانی تا لوڑ شی مال تا ویلی یواری متم خانی کی کنستل یا غخپل سواب دے یواری موبائل کی وردل یا غخپل سواب دے پکار دے متم خانی کی انسان واوری و دی عوامی و بل از ایم داری چکم مولانا تو بتلے دے کم طالب علم دے بتلے دے تا اغنا جائز سوالات وکا پختنی تن وکا دین تن ازدہ کا فکر تن ازدہ کا مسائل تن ازدہ کا اغنا پکار دے تا پختنی وکی دوست جوڑ کا آغا علیم دخپل زون آغا سکین آغا سا جامع وکا کمشینی نبیگی آغا تنزدہ کا مرگیلتیا و سا وکا دا انسان دور دوستانو کی کچیری یو علیم دوست نشتا رے دا جہل نسی و بیا چی تر آغان دے پا کاری چندان دا سوچ وکی چی مو چورا دیر مرگلی دی آیا ما چی تا یو مولانا یا یو مرگل علیم شتا کا نشتا کا نشتا پا کار دے سرشی و خروخ علیم زون تا مرگل جوڑ کی موی تاسو مرگلیو پا کار دے چا من تاسی سرا ملاو شو داگا دین داگا ازداری منو کو ایدی پکار دی تاسی منا پختانی و کوئی ولو اگا تلیفانو زری سرا ویلی نوی او ازداری تحفوز هم دی علماء زیم داری دی هم دی جوانان زیم داری دی هم دی عوام زیم داری دی دی عوام ایو بلا زیم داری چا اگا تحفوزی ازداری کی رچی اگا داری چا هر چوک من بحتا ما پری گدا هر چوک ما وورا ٹھیک دے تو تا ملو نشو ملو بلکلی تا لوٹ شا صرف متم خانی خلصا والا صرف متم خانی تا تاک داد آزدارے نمانا دے پکور دے چا یو دسی چوک تا بوزی چا اغنا تو دین زدا کی اغنا تو لک چے ووری اغنا لک تا چے زدا کی اغنا لک تو تا چے وخی کو شش وکا چا یو علیم یو طالب علم چا اغسارا تا مرگلتا کوی مغا ونیسا وقتا نکو شش وکا اغنا احکام زدا کا اس ازادارانو کی ایوہ بلا طبقہ چا اغا ٹولونا از ضروری طبقہ دے ننسا باداور کی اغا دی مخیان دی میان دی دی جوانانا وشو اواما وشولو دی خیان دو میان دو ٹولونا وٹا زیمہ داری اغا دالے چا پکار دے چا دخپلی پر دی خیال وسطی ویلی ایمو دا اغا ازاداری مانا دا اندگی خبری دے چا دی مو نموس دی مو ازاد دی مو جمع اغا محفوظ پاتشی دی مو چدار محفوظ پاتشی کچیری ایمو چدار محفوظ نده ایمو خیان دی میان دی محفوظی ندی ازداری ایچ مانا نلری متم خانی والا او دا حق جوڑی کی چا اغا مکمل بر دی انتظام وکی دی خونی خال کو دا غزی مداری جوڑی کی چا چیری خونی ند خزی مدام تا چی تی لباس وکسا میڑی خزی لباس وکسا وروری خور لباس وکسا اخ لباس سر حسینی تلوڑ شی متم خانی تلوڑ شی چا اغا دورمن زہرا لباس وی اغا حد کی مجلس و ازداری نمی پکار دے درون لباس، تور لباس، حیا والا لباس، غم والا لباس غم والا انداز، سنگار نا، پچوالی، اسکی دلی خصوصا لیاری که تللی دو زنناو پکار دے خپل آداب وی اغو آداب و سزرنا متم خانی تلوڑ شی امید لرم چا امودہ جملوں کی الفاظوں کی کچیری جو خبگون کبھی اغای ما مخصوص ہوئی دا دیموا ایوازی مداری دے چا دا گوشیون طرف تا اشارہ وکو تو سخو ازادران یوی ازادارے کی چکل دعا کوئی تولو نمخ کی دا غی وبا ختم والی دا پارا
و آغا شہداء سا آغا امو مذهب و مسلک سر تعلق رری آغا ما بوئی روئی و با ختم والی بیماریتا دعا کولا خصوصا دا اصل صدقی آزا کم مالک دے آغا امام زمان علیہ السلام و سلام دے آغا ما بوئی روئی دا آغا ظهور تعجیل دا بارا ضروری دعا کوئی و ما علینا الى البلاغ.